اسلام عليڪم دوستو سڪ جن سدا ملوڪ سفر ۾ آئون آهيان اوهان جو پنهنجو وفا صابر سنڌي دوستو پيار جي هن پنڌ ۾ اڄ اوهان جي سماعتن جي نظر ڪجي ٿو زرعي يونيورسٽي ٽنڊو ڄام جي بهترين شخص فقير مسڪين وگهيو جو بهترين غزل جڏهن به توکان ڏور ٿياسين پنهنجي غمن ۾ چور ٿياسين رشتا ناتا تو نه نڀايا اسان عشق ۾ منصور ٿياسين. روح اسان جو رلي ويو آ، دردن ۾ محصور ٿياسين، آء هلي ڪنهن ويل اسان وٺ، محبت ۾ مخمور ٿياسين. جيون گذريو تو بن مٺڙا، اکڙين کان بي نور ٿياسين، تنهنجي خاطر جڳ سڃاتو، سنسار سڄي ۾ مشهور ٿياسين. پيار جي بدلي نفرت ڏني تو، پوء به مسڪين مشڪور ٿياسين، پوء به مسڪين مشڪور ٿياسين، پوء به مسڪين مشڪور ٿياسين.